اڄوڪي مشاعري جي پهرين شاعر لڇپت راء مظلوم کي سندس ئي سٽن سان شعر پڙهڻ جي دعوت ڏيندس. هر دور ڏنو درد ساڳيو آ، ڇا ڇا نه ڇنو درد ساڳو آ. اڙي اڀي چند اڏيء تي سرمند، رڳو توکي پنو درد ساڳو آ. محترم لڇپت راء مظلوم. غزل آ هڪڙو. هوا بادل تي سوار آهي، سرگم آ. هوا بادل تي سوار آهي، سرگم آ. اڏار آنچل تي سوار آهي، سرگم آ. هوا بادل تي سوار آهي، سرگم آ. اڏار آنچل تي سوار آهي، سرگم آ. هر منظر حسين ٿيندو وڃي اک ۾. هر منظر حسين ٿيندو وڃي اک ۾. ڪڪر ڪاجل تي سوار آهي، سرگم آ. هر منظر حسين ٿيندو وڃي اک ۾. ڪڪر ڪاجل تي سوار آهي، سرگم آ. ٽهڪ ڏيندي وڃي ۽ فضا نچندي وڃي. ٽهڪ ڏيندي وڃي ۽ فضا نچندي وڃي. پير پايل تي سوار آهي، سرگم آ. ٽهڪ ڏيندي وڃي ۽ فضا نچندي وڃي. پير پايل تي سوار آهي، سرگم آ. اڃا عشق اڃا عشق الوٽ پنهنجو اچي ڏس. اڃا عشق الوٽ پنهنجو اچي ڏس. جنون پاڳل تي سوار آهي، سرگم آ. اڃا عشق اڃا عشق الوٽ پنهنجو اچي ڏس. جنون پاڳل تي سوار آهي، سرگم آ. پکي پيار جو اڏاڻو وڃي. پکي پيار جو اڏاڻو وڃي آڪاش ۾. پکي پيار جو اڏاڻو وڃي آڪاش ۾. جوڀن جهلمل تي سوار آهي، سرگم آ. اڏار آنچل تي سوار آهي، سرگم آ. مهرباني. هينئر مان عمرڪوٽ سان تعلق رکندڙ نظم جي خوبصورت شاعر هرچند ساگر کي گذارش ڪندس ته هو اچي پنهنجو شعر پڙهي. نظم آهي. وڃڻ هڪ واعدو آهي، ڊگهي مهلت ڏئي ملجي. وڃڻ هڪ واعدو آهي، ڊگهي مهلت ڏئي ملجي. ڇڏڻ هڪ ڇوهه ڇنڊڻو آ، ڇمر ڇولين مٿان چنڊجي. ڇڏڻ هڪ ڇوهه ڇنڊڻو آ، ڇمر ڇولين مٿان ڇنڊجي. ڀلي مهميز محبت ٿئي ۽ خامي دل کٿوري ٿئي. اکين ۾ عشق گاگائي، سنجيده ڪجهه ته سوري ٿئي. ڀلي مهميز محبت ٿئي ۽ خامي دل کٿوري ٿئي. اکين ۾ عشق گاگائي، سنجيده ڪجهه ته سوري ٿئي. جدائيء جا لمحا جاني، ميلاپن جي عبادت آ. جدائيء جا لمحا جاني، ميلاپن جي عبادت آ. جواني ڪا جوا ناهي، جياپن جي عبادت آ. جدائيء جا لمحا جاني، ميلاپن جي عبادت آ. جواني ڪا جوا ناهي، جياپن جي عبادت آ. اها ئي سين ساڳي آ، اها ئي بين ساڳي آ. وجودن کي وڄائي پئي، ڪئي ڪهاڻيون لکائي پئي. اها ئي سين ساڳي آ، اها ئي بين ساڳي آ. وجودن کي وڄائي پئي، ڪئي ڪهاڻيون لکائي پئي. اڃا هو تڙ به ساڳيو آ، اڃا سپڙ به ساڳيو آ. اڃا هو تڙ به ساڳيو آ، اڃا سپڙ به ساڳيو آ. مگر هي روڳ آ روح جو، نه ئي نوبت ڏئي ملجي. وڃڻ هڪ واعدو آهي، ڊگهي مهلت ڏئي ملجي. مهرباني. هي هيو هرچند ساگر. هينئر آئون اڀرندڙ شاعره جيڪا سنڌي ۽ اردو ۾ تمام خوبصورت شاعري ڪري پي، الفت دادا کي گذارش آهي ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. سونهن وارن سان گهاري هلبو. سونهن وارن سان گهاري هلبو، پنهنجو عشق اجاري هلبو. سونهن وارن سان گهاري هلبو، پنهنجو عشق اجاري هلبو. ڪاغذ واري ٻيڙيء وانگي. سائين ڪاغذ واري ٻيڙيء وانگي جيون کي ڀي تاري هلبو، پنهنجو نالو وسري ويندو. پنهنجو نالو وسري ويندو، تنهنجو نانء اچاري هلبو. جي تو سنڌ ۾ اک وڌي، جي تو سنڌ ۾ اک وڌي پو، دشمن توکي ماري هلبو. ڌرتيء سڏ ڪيو جي مون کي، ڌرتيء سڏ ڪيو جي مون کي، پنهنجو جيون واري هلبو. اونداهيء کي مات ڏئي. اونداهين کي مات ڏئي. الفت سج اڀاري هلبو، سونهن وارن سان گهاري هلبو، پنهنجو عشق اجاري هلبو. وڏي مهرباني. پنهنجو عشق اجاري هلبو. هيء ئي الفت دادا جنهن پنهنجو ڪلام پيش ڪيو. هينئر مان ڪلام پيش ڪرڻ جي لاء قمبر جي شاعر. بلال تبسم کي گذارش ڪندس ته اچي پنهنجو ڪلام پيش ڪري. غزل جون ڪجهه سنڊون آهن ان کان پوء هڪڙو نظم آهي فنا ۽ بقا جي ٻڌو فنا ۽ بقا جي وچون ٿي اچون ٿا فنا ۽ بقا جي وچون ٿي اچون ٿا اوهان جون اکيون ٿي اوهان کي ڏسون ٿا. رڳو نفرتون ئي مليون هن اوهان کان. رڳو نفرتون ئي مليون هن اوهان کان. تڏهن به اوهان در سدائين اچون ٿا. جڏهن غير وانگر نهاري وڃين ٿو. جڏهن غير وانگر نهاري وڃين ٿو. اسان جيئري ئي مري ڄڻ وڃون ٿا. ۽ نئين عمر پنهنجي ادب کي جو ارپي، مگر پاڻ اڳ ڀي سکيا هون سکون ٿا. دوست وحيد محسن کي گذارش آهي ته هو پنهنجو اچي ڪلام پيش ڪري. سائين وائي عرض آهي هڪڙو ئي شعر آ. سهڻو سڀ سان سڀاء رکي ٿي. سنڌي ٻولي جي حوالي سان شعر آ. سهڻو سڀ سان سڀاء رکي ٿي. گل گل خوشبو هڳاء رکي ٿي. سنڌي ٻولي اچار هردم. هيرا موتي ان جا اکر هن. هي اسان جا جيڪي 52 اکر آهن سنڌي ٻولي جا، هيرا موتي ان جا اکر آهن. شاعر توسان نڀاء رکي ٿي، سنڌي ٻولي اچار هردم. ٻڌ ڪي گفتا ٻڌاء وري تون، وسعت ڪيڏي رچاء رکي ٿي، سنڌي ٻولي اچار هردم. سامي سان گڏ لطيف پڙهيو مون. سامي سان گڏ لطيف پڙهيو مون، پنهنجو محسن بچاء رکي ٿي، سنڌي ٻولي اچار هردم، سهڻو سڀ سان سڀاء رکي ٿي، گل گل خوشبو هڳاء رکي ٿي، سنڌي ٻولي اچار هردم. اوهان جي مهرباني. هينئر مان ڪلام پيش ڪرڻ جي لاء محترم سائين ڊاڪٽر سليمان سولنگي گذارش ڪندس ته اچي پنهنجو ڪلام پيش ڪري. عنوان اٿس پور، ڪيئن به ڪر جي مڌ نه آ. ڪيئن به ڪر جي مڌ نه آ، ڳوڙها سهي پيالو ته ڀر. ڪيئن به ڪر، ڪيئن به ڪر جي مڌ نه آ، ڳوڙها سهي پيالو ته ڀر. ڪهڙي خبر ڪو آ هي پويون پهر. ڪهڙي خبر ڪو آ هي. ڪهڙي خبر ڪو آه هي پويون پهر، پر ان پهر آ درد ۾ ڪيڏي ڳهر. پويون پهر پر ان پهر آ درد ۾ ڪيڏي ڳهر. مايا سندي هن موهه ۾ پٽ کوهه ۾ آ ڊروهه ۾ سارو شهر. مايا سندي هن موهه ۾، پٽ کوهه ۾، آ ڊروهه ۾، سارو شهر ۽ هي مڙئي سپنو سحر. سڀ ڪوڙ آ ۽ موٽندڙ گئو ڌوڙ آ، هڪ سرسوتي آ معتبر ۽ ٻيو سڄو سومل ننگر، بس هيئن ڪر. ٻيو سڄو سومل ننگر، بس هيئن ڪر، جو ٽئين جڙي ڀاڪر ۾ ڀر، اکڙيون ته کڻ، جيئن مان چوان اڄ ايئن ڪر. پيالو ته ڀر. هينئر مان ڪلام پيش ڪرڻ جي لاء دوست گل حسن لاکو کي گذارش ڪندس ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. وائيء جا چند بند آهن. پل پل ڪهڙا پور، تون ڇا ڄاڻين، تون ڇا ڄاڻين. مڌ پيالا پيا ٽٽي، مڌ پيالا پيا ٽٽي، سپنا ٿيا بي نور. تون ڇا ڄاڻي، تون ڇا ڄاڻي. دوريء جا هي درد ٿيا، دوريء جا هي درد ٿيا، نس نس ۾ ناسور، تون ڇا ڄاڻي، تون ڇا ڄاڻي. بن بن ڀٽڪان پنڌ ۾، بن بن ڀٽڪان پنڌ ۾، گهايو تنهنجيء گهور، تون ڇا ڄاڻي، تون ڇا ڄاڻي. آس سهاري پيا جيون، آس سهاري پيا جيون، دل آ چڪنا چور، تون ڇا ڄاڻي، تون ڇا ڄاڻي. هينئر مان ميهڙ جي نوجوان شاعر کي سندس ئي سٽن سان شعر پڙهڻ جي دعوت ڏيندس. ڪو وظيفو پڙهي بهاني جو هجر تي روز دم ڪندي هوندي. ڪنهن پڇيو ياد جو جڏهن رحمت، مون چيو پڪ نه ٿم ڪندي هوندي. رحمت سومرو. هڪڙي غزل جا چند بند آهن. هي ڇا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. هي ڇا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. خدا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. اسان جي درد کان دل کان دوا کان اڻ واقف. اسان جي درد کان دل کان دوا کان اڻ واقف. شفا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. چپن تي ديپ ٻرڻ جي اميد ۽ عملن. چپن تي ديپ ٻرڻ جي اميد ۽ عملن. هوا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. ڏسي ٿو خوف مان ڀاتين کي جهور گهر هڪڙو. ڏسي ٿو خوف مان ڀاتين کي جهور گهر هڪڙو. جدا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. ڏسي ٿو خوف مان ڀاتين کي جهور گهر هڪڙو. جدا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. اسان خراب ٿيڻ جي رڳو ڪئي نيت. اسان خراب ٿيڻ جي رڳو ڪئي نيت. سٺا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. وڏي مهرباني. سٺا ٿيڻ ٿا گهرن سڀ، الائي ڇا ٿيندو. هي هيو رحمت سومرو جنهن پنهنجو ڪلام پيش ڪيو. هينئر مان ڪلام پيش ڪرڻ جي لاء دوست آغا سعيد کي گذارش ڪندس ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. نظم جو عنوان آهي عشق جي شريعت. قاضي القضات سرمد کي چيو ڪلمو ته پڙهه. قاضي القضات سرمد کي چيو ڪلمو ته پڙهه ۽ وري سرمد وراڻيو ۽ وري سرمد وراڻيو هڪ اڀي چند سوا ٻيو ڪير آهي؟ هڪ اڀي چند سوا ٻيو ڪير آهي جو به آهي غير آهي. هڪ اڀي چند سوا ٻيو ڪير آهي جو به آهي غير آهي. چپ هن جا رباعي خيام جي ۽ ڳچي صراحي جام جي. وار هن جا رات آهي ڪا ڀلاري، وار هن جا رات آهي ڪا ڀلاري، هو سراپا جنتون ۽ اگهاڙو ۽ اگهاڙپ ڪائناتون ٿي ڍڪي، تقدير به پئي ٿي ڏڪي ۽ اگهاڙپ ڪائناتون. ٿي ڍڪي، تقدير پي پئي ٿي ڏڪي. تون ڇا ڄاڻي عشق ۽ ان جي شريعت. تون ڇا ڄاڻي عشق ۽ ان جي شريعت. منهنجي منزل، منهنجي مسلڪ ۽ طريقت. ڪونه ٿي پهچي سگهي ٺٽي جي هڪڙي شام سان. ڪونه ٿي پهچي سگهي ٺٽي جي هڪڙي شام سان. اورنگزيب تنهنجي سڀ عبادت. ڪونه ٿي پهچي سگهي ٺٽي جي هڪڙي شام سان. اورنگزيب تنهنجي سڀ عبادت. هي ازل کان عشق ڏو پيو، هي ازل کان عشق ڏي پيو ٿو لامارا هتي، هن سموري راز کي سمجهي سگهيو دارا هتي. هي ازل کان عشق پيو ٿو ڏئي لامارا هتي، هن سموري راز کي سمجهي سگهيو دارا هتي. تون ڇا ڄاڻين ڪير آهي هڪ اڀيچند سوا، جو به آهي غير آهي. هي سمورا مولوي، قاضي ۽ مفتي، مٽ ناهن محبوب جي هڪڙي جتي. هي سمورا مولوي، مفتي ۽ قاضي، مٽ ناهن محبوب جي هڪڙي جتي. ان کان پوء هڪ حڪم صادر ٿي ويو، جلاد به جنبش ڏني تلوار کي ۽ سرمد ۽ جلاد به جنبش ڏني تلوار کي ۽ مرڪندي سرمد چيس، هڪ لڳ اڀيچند بي لباسيء ۾ لباس رقص آهي، تنهن ۾ تنهنجو عڪس آهي. هڪ اڀيچند بي لباسيء ۾ لباس رقص آهي، تنهن ۾ تنهنجو عڪس آهي. هٿ تريء تي سرمد مقتل مان سرمد آخري اهو چئي موڪلايو. هٿ تريء تي سر سرمد جو هيو، پر زبان تي هڪڙي وائي، من خدايم اڀيچن ستي آهي غير، من خدايم اڀيچن هڪس اڀيچن سوا ٻيو ڪير آهي، جو به آهي غير آهي. وڏي مھرباني. ٻيو ڪير آهي، جو به آهي غير آهي. هي هيو آغا سعيد. هينئر مان نظم جي انتهائي خوبصورت شاعر کي سندس ئي سٽن سان شاعري پڙهڻ جي دعوت ڏيندس. دار تي ڌرتي بچائڻ ٿو وڃان، ماء مريم حوصلو اتساهه ڏي، اک اڃاري خشڪ آ دل جي زمين، ديد مان واري ڪڍي درياهه ڏي. خالد راڄپر. اڄ ڪري وئي نيٺ ٻاراڻي هوا. اڄ ڪري وئي نيٺ ٻاراڻي هوا. اڄ ڪري وئي نيٺ ٻاراڻي هوا. زندگي ڌوڻي سڄي ڇاڻي هوا. اڄ ڪري وئي نيٺ ٻاراڻي هوا. زندگي ڌوڻي سڄي ڇاڻي هوا. رات پوتيء ۾ ٻڌي ويئي کڻي. رات پوتيء ۾ ٻڌي ويئي کڻي. وڻ پکي لهرون ندي پاڻي هوا. رات پوتيء ۾ ٻڌي ويئي کڻي. وڻ پکي لهرون ندي پاڻي هوا. ۽ گئونچ گوندر ڪئين ڪڍيا اکڙين مٿي. گئونچ گوندر ڪئين ڪڍيا اکڙين مٿي. رت بهارن جي نه ڪا ماڻي هوا. ۽ رڃ ۾ چانگو هلي ڪو چارجي. رڃ ۾ چانگو هلي ڪو چارجي. بک ۾ جي ٿي پئي لاڻي هوا. رڃ ۾ چانگو هلي ڪو چارجي. بک ۾ جي ٿي پئي لاڻي هوا. تو بدن پنهنجو لڪائي آ رکيو. تو بدن پنهنجو لڪائي آ رکيو. پئي گهمي آڪاس ويڳاڻي هوا. ۽ باغ مان پوپٽ ڀري پيئندا رهيا. باغ مان پوپٽ ڀري پيئندا رهيا. هئي الائي ڪنهن جي پگهر هاڻي هوا. ۽ خيال جون خالد کٽون واڻيون نه تو. خيال جون خالد کٽون واڻيون نه تو. وقت ڪهڙو وجهه ڏسي واڻي هوا. اڄ ڪري وئي نيٺ ٻاراڻي هوا. مهرباني. هينئر مان مجيب سنڌي کي پنهنجو ڪلام پيش ڪرڻ جي لاء دعوت ڏيندس. مجيب سنڌي، سنڌي ادبي سنگت ملير شاخ جو جوائنٽ سيڪريٽري آهي. تمام خوبصورت شاعر آهي، نثر نگار آهي. کيس گذارش آهي ته هو پنهنجو ڪلام پيش ڪري. جيسيتائين هو اچي تيسيتائين سندس ڪجهه سٽون آهن ته، دهشت وحشت ٽولي آهي، جنهن جي گولي ٻولي آهي، ڦٽڪا سٽڪا ڦاهيون گهاڻا، ڌرتي واسي کولي آهي. مجيب سنڌي. درد ڀريل نه ٿي راڄڌاني کپي. درد ڀريل نه ٿي راڄڌاني کپي. فرد مسڪين کي ساڳ ماني کپي. درد ڀريل نه ٿي راڄڌاني کپي. فرد مسڪين کي ساڳ ماني کپي. ڪوڙ دوکو لڪائي رکو پاڻ وٽ. ڪوڙ دوکو لڪائي رکو پاڻ وٽ، صاف انصاف ٿو آسماني کپي. ديس هن سنڌ کي برملا ٿو سچو، ديس هن سنڌ کي برملا ٿو سچو، خاص ڪو ڀر جهلو ساٿ باني کپي. بس بدن خاص، بس بدن خاص ڍڪجي رڳو عام جو. بوسڪي ڪانه ٿي يار ٿاني کپي. بس بدن خاص ڍڪجي رڳو عام جو. بوسڪي ڪانه ٿي يار ٿاني کپي. خودڪشي ٿو ڪرين، خودڪشي ٿو ڪرين پر ابا هوش ڪر. ماء تنهنجي مٺيء کي جواني کپي. هينئر مان روهڙي کان ڪهي آيل دوست رحمت ڪنول کي گذارش ڪندس اچي پنهنجو ڪلام پيش ڪري. جيستائين رحمت اچي تيسيتائين هن جون ڪجهه سٽون آهن. منهنجا لکيل خط پنهنجي مواد ۾ رکجان. منهنجا لکيل خط پنهنجي مواد ۾ رکجان. منهنجو ذڪر زبان جي سواد ۾ رکجان. محترم رحمت ڪنول. غزل آهي اهو پيش ڪجي ٿو. سائين اجازت آ؟ منهنجي سوچن جو ورتاء ته ڏس. منهنجي سوچن جو ورتاء ته ڏس، جو جذبي ۾ آهي ساء ته ڏس. گهايل من ۾ کولي منهنجو، گهايل من هي کولي منهنجو، اندر منهنجو هڳاء ته ڏس. ڏس نينهن منهنجو نرمل اول. ڏس نينهن منهنجو نرمل اول، پنهنجو پوء برتاء ته ڏس. آهي جوت جيڪا جلائي مون. آهي جوت جيڪا جلائي مون، تون جوت انهيء جو تاء ته ڏس. ڏک سپنا درد اوهان جا. ڏک سپنا درد اوهان جا، هي منهنجو مال متاع ته ڏس. منهنجو پهريون وچن ڏٺئي. منهنجو پهريون وچن ڏٺئي جيڪو پويان ويٺو آ. هاڻي آخري چتاء ته ڏس. عمر پيرزادي کي سندس ئي سٽن سان شاعري پڙهڻ جي دعوت ڏيندس. ڳالهه جيڪا به توکي چوڻي هئي، شاعريء ۾ سلي ڇڏي آهي. محترم امر پيرزادو. وري رهي ٿي جهڙالي موسم وري اهي ئي خيال آهن. وري رهي ٿي جهڙالي موسم وري اهي ئي خيال آهن. هوا مان خوشبو اچي ٿي تنهنجي وري اهي ئي وصال آهن. وري رهي ٿي جهڙالي موسم وري اهي ئي خيال آهن. هوا مان خوشبو اچي ٿي تنهنجي وري اهي ئي وصال آهن. جڏهن به چاهين گهلي هوا جي جهوٽي جيان لڳين ٿي جڏهن به چاهين گهلي وڃين ٿي نه ڪي به توسان شڪايتون هن نه ڪي اسان جا سوال آهن. هڪ غزل آ. نه ٿو ملين زمين تي نه آسمان ۾. نه ٿو ملين زمين تي نه آسمان ۾، تلاش ۾ رلان پيو سڄي جهان ۾. نه ٿو ملين زمين تي نه آسمان ۾، تلاش ۾ رلان پيو سڄي جهان ۾. اوهان جي درد جي رڳو وسونهن ٿي رهي، ڪڏهن اچي ڏسو اسان جي آستان ۾. اوهان جي درد جي رڳو وسونهن ٿي رهي، ڪڏهن اچي ڏسو اسان جي آستان ۾. نه ياد آ نه ساٿ آ نه آرزو رهي. نه ياد آ نه ساٿ آ نه آرزو رهي. اها ته زندگي نه هئي ڪڏهن گمان ۾. نه ياد آ نه ساٿ آ نه آرزو رهي. اها ته زندگي نه هئي ڪڏهن گمان ۾. شڪار عشق جو اهو ئي ٿو ڪري سگهي، ڪڏهن به تير کي رکيو نه جنهن ڪمان ۾. اکيون نه ٿيون ڏسي سگهن نه ڪن ٿا ٻڌن. اکيون نه ٿيون ڏسي سگهن نه ڪن ٿا ٻڌن، نه سور هي بيان ٿي سگهي زبان ۾. نه ٿو ملين زمين تي نه آسمان ۾. تلاش ۾ رلان پيو سڄي جهان ۾. مهرباني. تلاش ۾ رلان پيو سڄي جهان ۾. هي هو محترم امر پيرزادو. هينئر مان ڪراچي جي هڪ ٻئي شاعر اصغر مهرائي کي سندس سٽن سان شاعري پڙهڻ جي دعوت ڏيندس. اجل جو کاڄ ڪيئن ٿيندا ارادن جا اٽل ماڻهو. محترم اصغر مهرائي. سائين غزل آ. احساس زماني مان صفا يار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. مطلب جو بڻيو ماڻهو مفادن جي دنيا ۾. مطلب جو بڻيو ماڻهو مفادن جي دنيا ۾. نگريء مان اسان جي آ وفادار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. ٻالڪ جي ڏسي بک پئي ماء لڇي ٿي. ٻالڪ جي ڏسي بک پئي ماء لڇي ٿي. حاڪم تان غريبن جو اڌيڪار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. هر چيز وڪامي ٿي مگر ملڪ سڄي مان. هر چيز وڪامي ٿي مگر ملڪ سڄي مان. هڪڙو ئي رڳو پيار جو واپار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. بازار بي حيا جي چڙهي چوٽ وئي آ. بازار بي حيا جي چڙهي چوٽ وئي آ. هن شهر منجهان هاڻي حيادار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. مهرائي ملهارن ۾ مزو ناهي اڳوڻو. مهرائي ملهارن ۾ مزو ناهي اڳوڻو. دنيا مان محبت جو خريدار لڏي ويو. احساس زماني مان صفا يار لڏي ويو. نفرت جو هلي دور پيو پيار لڏي ويو. آئون سندس ئي هنن سٽن سان ڊائس تي اچڻ جي نيڊ ڏيندس. جھڙالي يار موسم آ، جھڙالا نيڻ ٿي پيا هن. جھڙالي يار موسم آ، جھڙالا نيڻ ٿي پيا هن. پرين جي پاڻ سان ناهي تالا نيڻ ٿي پيا هن. محترم سجاد ميراڻي. ملا مير وڏيرو پير. ملا مير وڏيرو پير، شايد چئني پيتو ناهي ڌرتي ماتا تنهنجو کير. ملا مير وڏيرو پير، شايد چئني پيتو ناهي ڌرتي ماتا تنهنجو کير. هيڏي ساري ٿي پئي آهين، ڪيڏي پياري ٿي پئي آهين. هيڏي ساري ٿي پئي آهين، ڪيڏي پياري ٿي پئي آهين. هر ڪنهن تو ۾ اک وڌي آ، سنڌ سونهاري ٿي پئي آهين. توکان ڌار ٿيان، گنهگار ٿيان. توکان ڌار ٿيان، گنهگار ٿيان. تون ته ٻار ٿئين، مان ڀي ٻار ٿيان. نصير سومري گذارش آهي پنهنجو ڪلام پيش ڪري. مان اجازت هجي ته مان ترنم ۾ پنهنجو ٻه ٽي بند پڙهان. هو برباد ڪري محبت ۾ آباد ڪٿي هوندو. هو برباد ڪري محبت ۾ آباد ڪٿي هوندو. نيڻن کان وڏو ڪوئي جلاد ڪٿي هوندو. هو برباد ڪري محبت ۾ آباد ڪٿي هوندو. وسري ويو آهي ڪو وقت وصل جو هو. وسري ويو آهي ڪو وقت وصل جو هو. هن کي به ڀلا سوئي پر ياد ڪٿي هوندو. نيڻن کان وڏو ڪوئي جلاد ڪٿي هوندو. زير زبر ماترائون وزن کان گهڻو اڳتي. زير زبر ماترائون وزن کان گهڻو اڳتي. خيال کي سمجهي جو نقاد ڪٿي هوندو. نيڻن کان وڏو ڪوئي جلاد ڪٿي هوندو. هينئر مان نثري نظم جي تمام خوبصورت شاعره ڊاڪٽر پشپا ولڀ کي گذارش ڪندس هو اچي پنهنجي شاعري پيش ڪري. منهنجي نظم جو عنوان آهي پيار ته بس پيار آهي. منهنجي دري جي پار تي ويٺل جهرڪي سان مون کي پيار آهي. منهنجي دري جي پار تي ويٺل جهرڪي سان مون کي پيار آهي. جڏهن هو اچي نچي ڪڏي ٿي، ننڍڙا ننڍڙا ٽپ ٽپ ڏيندي چون چون ڪري ٿي، منهنجي چهري تي مسڪراهٽون پکيڙي ٿي وڃي. منهنجي دري تي جي پار تي ويٺل جهرڪي سان مون کي پيار آهي. خالق ڏنا هال جي ڳاڙهين سرن واري ڇت تي ويٺل ڪبوترن جو گٽر گون ڪندي آواز منهنجي من کي اڻڄاتل خوشي سان ڀري ڇڏي ٿو. بادام جي وڻن جا ڳاڙها ٿي ويل پن، بيچ لگزري هوٽل ڏانهن ويندڙ رستي تي گل مهر جا وڻ مون کي پيارا آهن. چاهي ته منهنجي ملڪ ۾ تپندڙ ڪاڙهو هجي، چمڙي ساڙي ڇڏڻ واري گرمي هجي، بجلي جي اک ٻوٽ هجي، پوليس جو پاسي تي وڃي سو روپئي جو نوٽ وٺي کيسي ۾ وجهڻ يا ان ڏينهن ان ڏينهن مون کي ان اسڪوٽر واري جو گن ڏيکاري ڊيڄارڻ، مان سمجهان ٿي زندگي ايڏي آسان ناهي. مان سمجهان ٿي زندگي ايڏي آسان ناهي پر به مون کي پنهنجي وطن سان پيار آهي جو پيار ڪنهن سبب جو محتاج ناهي جو پيار ڪنهن سبب جو محتاج ناهي پيار ته بس پيار آهي. Thank you thank you. مون کي پنهنجي وطن سان پيار آهي هي ڊاڪٽر پشپا ولڀ هينئر مان سڪندر وٽ گذارش ڪندس هو پنهنجو ڪلام پيش ڪري سڪندر کان پوء دوست رحمت پيرزادي گذارش ڪندس هو پنهنجو ڪلام پيش ڪري. نظم جو عنوان آهي سنڌ تنهنجو قسم. مان واري مٽي شان تنهنجو مٿي جا گهرون ٿا جنت سا ته آهي هتي. مان واري مٽي شان تنهنجو مٿي جا گهرون ٿا جنت سا ته آهي هتي. اي امان سنڌ تنهنجي ته ماڳن مٿي ڪيئي باغن سنديون ئي بهارون هيون. اي امان سنڌ تنهنجي ته ماڳن مٿي ڪيئي باغن سنديون ئي بهارون هيون تنهنجي دڳ دڳ تي هئا ڪي ميلا متل دهل وڄندا هيا ۽ شهنايون هيون. گهوٽ گهوڙا گهمائي وا سرگس ڪندا. گهوٽ گهوڙا گهمائي وا سرگس ڪندا ڪي ته لاڏا خوشيون به سوايون هيون هر طرف پيو ايندو هو کٿوري هڳاء. هر طرف پيو ايندو هو کٿوري هڳاء محفلون هيون مچل ۽ ڪچاريون هيون مال مارو ورهائيندا محبت هيا مار مال مارو ورهائيندا محبت هيا سڀ وليون ۽ ونيون به سهاڳڻ هيون تون ته صوفين درويشن جي هئين ڌرتي تون ته صوفين درويشن جي هئين ڌرتي جنهن ۾ تهذيب مذهب سڀئي پئي پليا. تون ته صوفين درويشن جي هئين ڌرتي، جنهن ۾ تهذيب مذهب سڀئي پئي پليا، نانء ئي ڪو نشان هو نه نفرت سندو، تو ۾ دلبريون ورهائي پئي دراوڙ هليا. نانء ئي ڪو نشان هو نه نفرت سندو، تو ۾ دلبريون ورهائي پئي دراوڙ هليا. واء اهڙو اچانڪ ڪيئن ويو گهلي. واء اهڙو اچانڪ ڪيئن ويو گهلي، هيء سازش دشمن جي ڪيئن هت هلي. واء اهڙو اچانڪ ڪيئن ويو گهلي، هيء سازش دشمن جي ڪيئن هت هلي، او امان سنڌ امان هي آ ڪهڙو حشر، روز ڌارين جي للڪار آ هت لڳل. او امان سنڌ امان هي آ ڪهڙو حشر، روز ڌارين جي للڪار آ هت لڳل، ڪيئن ڪري سينگار هايون پاڻيون ڪجل، اک نمي رهي ڪونهي ڳوڙهو سڪل، ڪيترائي ڪونڌر روز ٿين ٿا قتل. ڪيترائي ڪونڌر روز ٿين ٿا قتل، ڪيترن کي کنڀي آهي گم ڪيو ويو، ڪيترن کي ملي حق گهرڻ جي سزا، ڪيترن کي ته جيلن ۾ واڙيو ويو، ڪونه تنهن جو هتي داد ٿي آ سگهيو. ڪونه تنهن جو هتي داد ٿي آ سگهيو، وحشتون دهشتون به وڌنديون وڃن، دانهن ڪنهن کي ۽ ڪنهن جي در تي ڏيون. وحشتون دهشتون به وڌنديون وڃن، دانهن ڪنهن کي ۽ ڪنهن جي در تي ڏيون، پوء به جيجل مٺي منهنجي سنڌڙي سٺي، ڪونه مايوس ٿياسون نه آ دل هٽي. پوء به جيجل مٺي منهنجي سنڌڙي سٺي، ڪين مايوس ٿياسون نه آ دل هٽي، ڪري ارادا اٽل ۽ عزم کي پڪو، جنگ آزاديء سندي آء جوٽي ڇڏي. ڪري ارادا اٽل ۽ عزم کي پڪو، جنگ آزاديء سندي آء جوٽي ڇڏي، شاهه جي بيت واين کي ساکي ڪندي، فڪر سيد جو دل ۾ سمائي وري سر اڏيء تي رکڻ لاء ٺهي سنڀري، جي ضرورت پئي، ٻيو وٺندي جنم، حاصل هر حال ۾ ڪنداسين وطن، پوء سڪندر هوندو هت سک ۽ امن، سنڌ تنهنجو قسم، سنڌ تنهنجو قسم. رحمت پيرزادي کي سندس ئي سٽن سان ڪلام پڙهڻ جي دعوت ڏيندس. چون ٿا ساز هي سارا سهائي رقص ۾ آهي. کڙن ٿا چنڊ ۽ تارا خدائي رقص ۾ آهي. درد جي بار ۾ ٽٽو آهي. درد جي بار ۾ ٽٽو آهي. شخص ڪو پيار ۾ ٽٽو آهي. درد جي بار ۾ ٽٽو آهي. شخص ڪو پيار ۾ ٽٽو آهي. هاڻ ڪنهن سان ملي نٿو جيڪو. هاڻ ڪنهن سان ملي نٿو جيڪو. پنهنجي اعتبار ۾ ٽٽو آهي. لوڪ ساري کان هو گهڻو هو پر. لوڪ ساري کان هو گهڻو هو پر. وقت جي وار ۾ ٽٽو آهي. گهاٽو ڌنڌ ٻٻر جي ٻاري. سيء سونگهي ويو ماٺ وڻن جي. گهاٽو ڌنڌ ٻٻر جي ٻاري. سيء سونگهي ويو ماٺ وڻن جي. ڌنڌ دڳن تي آ چوڌاري. ڳوٺ ڊسمبر کي اوڙهيو آ. اسڪولن لئه ٻار اٿن ٿا. وات منجهان سي ٻاڦ ڪڍن ٿا. جهوني در جو طاق کلي ٿو. هوء جيڪا استادڻ آهي، پلڪارن تي پير رکي ٿي ۽ دنيا کي گول گهمي ٿي. جهوني در جو طاق کلي ٿو. هوء جيڪا استادڻ آهي، پلڪارن تي پير رکي ٿي ۽ دنيا کي گول گهمي ٿي. پيار اسان جو الجبرا جيئن مايوسيون مونجهارو آهي. هن جي ڪاري برقعي جو هي رنگ ته ڪيڏو ڪارو آهي. هوء جا پاڻ اڇي اجري آ. نيڻ انهيء جا جيئن کڄن ٿا. دل ۾ ڪيئي ساز وڄن ٿا. ڳالهه انهيء جي جادوء جهڙي. ماٺ انهيء جي موسيقي آ. هوء جي ماٺ ڪري ويٺي آ. ٽيبل ڪرسي پڻ چپ آ، پر هن جي ماٺ به ڳالهائي ٿي. هر ڪا واٽ به ڳالهائي ٿي. هوء جا ميٿ پڙهائيندي آ. سلجهائي الجهائيندي آ. الجهائي سلجهائيندي آ. چاڪ انهيء جو ميري من تي اجرا اجرا لفظ لکي ٿو. درد دلين کان دور ڀڄي ٿو. ڄڻ هو پيار پڙهائيندي آ. هن جي مرڪ مسيحائي آ. هن جا نيڻ خدا جهڙا ۽ ڇا ته ڀرون سي جاڙا آهن. هن ۾ جيڪو واس رهي ٿو، ان سان ڌنڌ جيان ڍڪيل هي سارا اوڙا پاڙا آهن ۽ جي ناهي شهر سڄي جا گس لڳن ٿا ٻاڙا آهن. دل جو داد فرياد نه ڪوئي، ڏينهن ڏٺي جا ڌاڙا آهن. دوست الطاف جتوئي گذارش آهي پنهنجو ڪلام پيش ڪري. حقيقت اها آهي ته مان هيڏو منهنجي سڄي سنڌ جو سينگاريل سونهن ڀريو گلدستو آهي شاعرن جو ۽ شاعريء جو. منهنجي حيثيت ته ايتري ڪونهي. بهرحال جيڪا مان گهڻو وقت اڳ ۾ ٿورڙي طبع آزمائي ڪئي هئي، تقريباً ٻه ٽي ڀيرا اسٽيج تان ٻڌائي چڪو آهيان، اها ئي توهان دوستن جي سامهون نظر ڪندس. حرفي تجنيس آهي. پر ان کان پهريون سائين تبسم جي اجازت سان سائينء جون ئي ٻه سٽون آهن هڪڙيون ته دهليز تي پڄي هو دل هول ۾ مري ويو. دهليز تي پڄي هو دل هول ۾ مري ويو. هن کي پنهنجي پرينء وٽ پهچڻ عجب لڳو. اڄ ترت پني پرت جي تي حال لکان ٿو. اڄ ترت پني پرت جي تي حال لکان ٿو. سڀ غرض ادب ساڻ اڳيون عرض رکان ٿو. پر شاهه بي پرواهه جي ڏهڪاء ڏڪان ٿو. محبوب ملڻ خوب کلڻ لاء سڪان ٿو. بس محب مٺا نام خدا وصل عطا ڪر. پر پنهنجو گدا جان فدا ڪينه جدا ڪر. اي يار وفادار نه ٿي ڌار خدارا. اي يار وفادار نه ٿي ڌار خدارا هڪ وار گهڙي گهار پري رهه نه پيارا. اي يار وفادار نه ٿي ڌار خدارا هڪ وار گهڙي گهار پري رهه نه پيارا. ڏيئي گهور ڪيا سور اندر پور پسارا، ڏسي حال ڪيو ڀال مٺا محب موچارا، بس محب مٺا نام خدا وصل عطا ڪر، پر پنهنجو گدا جان فدا ڪين جدا ڪر. ڏينهن رات تنهنجي تات وڻي ڪين زمانو. ڏينهن رات تنهنجي تات وڻي ڪين زمانو، هن وقت کپي بخت نه ٿو تخت شهانو، بس سر کپي سرڪار نه درڪار خزانو، ڪري رحم ڇڏي وهم ٿجئين جلد روانو، بس محب مٺا نام خدا وصل عطا ڪر، پر پنهنجو گدا جان فدا ڪين جدا ڪر. آخري بند اٿس ته فرياد جتوئيء جو هي افراد نه ويندو. فرياد جتوئيء جو هي افراد نه ويندو، ڪيل عرض چيل غرض هي برباد نه ويندو، مسڪين دل حزين سان بيداد نه ٿيندو، هو گل آ بلبل سندو صياد نه ٿيندو. بس محب مٺا نام خدا وصل عطا ڪر پر پنهنجو گدا جان فدا ڪين جدا وڏي مهرباني. هينئر مان دوست علي عابد کي گذارش ڪندس ته پنهنجو ڪلام پيش. هي روايتي غزل آهي هڪڙو پراڻو تازي ته ڪائي شيء ڪونهي. هوء سنڌوء جي لهر جهڙي ڇوڪري. هوء سنڌوء جي لهر جهڙي ڇوڪري. صبح جي ڄڻ پهر جهڙي ڇوڪري. هوء سنڌوء جي لهر جهڙي ڇوڪري. ٿي ڏسي جنهن پل چتائي ائين لڳي. ٿي ڏسي جنهن پل چتائي ائين لڳي. آ سراسر قهر جهڙي ڇوڪري. هوء سنڌوء جي لهر جهڙي ڇوڪري. آ جتي هن جو قدم مهڪار آ. آ جتي هن جو قدم مهڪار آ. خوشبوئن جي شهر جهڙي ڇوڪري. خوشبوئن جي شهر جهڙي ڇوڪري. هوء هلي ٿي ڄڻ هلي پاڻي ٿو. هوء هلي ٿي ڄڻ هلي پاڻي ٿو. آبشار ۽ نهر جهڙي ڇوڪري. آبشار ۽ نهر جهڙي ڇوڪري. ايئن لهندي هوء اندر ۾ ٿي وڃي. ايئن لهندي هوء اندر ۾ ٿي وڃي. پريم جي ڄڻ زهر جهڙي ڇوڪري. هوء سنڌوء جي لهر جهڙي ڇوڪري. دوست صاحب کوکر کي گذارش آهي پنهنجو ڪلام پيش ڪري. هن نظم کي جيڪو آهي سو لاڙڪاڻي جي اندر ٻه المياتي واقعا متواتر جيڪو آهي سو ٿيا هيا جنهن جي پس منظر ۾ جيڪو آهي سو هي نظم لکيو ويو. هڪڙو فنڪاره جيڪا ثمينه سنڌو هئي ان کي گولي هنئي وئي هئي راڳ جي دوران. ٻي صائمه جروار ننڍڙي هڪڙي ڇوڪري هئي جنهن جو ريپ ڪيو ويو هيو. تون ته هن سماج جو آهين مادو آدمي. تون ته هن سماج جو آهين مادو آدمي. ڪيترو بهتر آ تنهنجو هاضمو. روڄ پٽڪا پار ۽ ساهه جون ساريون سٽون. روڄ پٽڪا پار ۽ ساهه جون سارون سٽون. روز تون ڪنهن رت ٿڪيندڙ فرد جون آهون پٽون. ٿو ڪرين سڀ هضم. ٿو ڪرين سڀ هضم، ايترو بهتر آ تنهنجو هاضمو. ڪالهه منهنجي شهر ۾ گيت کي گولي لڳي، سر رنا، سرندا رنا، راڳڻين ڪپڙا رڱيا ڪارا پرين، واء ميها سوڳوار ڪيئي ڪيڏا را پرين. تنهنجي ڪن تي ڪين پهتا اڀ جا پارا پرين، ڄڻ ڪٽي تو ڄڀ آهي پنهنجي هر ڪنهن ٻڙڪ جي. ڄڻ ڪٽي تو ڄڀ آهي پنهنجي هر ڪنهن ٻڙڪ جي، لاش ڳڙڪائي وئين سارو گهايل گيت جو. لاش ڳڙڪائي وئين سارو گهايل گيت جو، ايترو بهتر آ تنهنجو هاضمو. اڄ ته منهنجي شهر جي هڪ پوپٽي. اڄ ته منهنجي شهر جي هڪ پوپٽي تنهنجي طنبيلي جي ڪنهن ڇوٽ ڇڏيل گهوڙي جي سنبن رهڙي ڇڏي. ڪوڪ هڪ معصومڙي بيوسيء جا ويڻ سانڍي ڄڻ ته ڪنهن پولار ۾ ٻرندي ٻرندي وئي اجهي. اڀ تائين ڦهليل هي وسعتون. ٻوڙيون ۽ گونگيون انڌيون هيون. اڀ تائين ڦهليل هي وسعتون، ٻوڙيون ۽ گونگيون انڌيون هيون. هن جي چهري تي ڏسو، هو بي ڪفن لاشو پيو آ مرڪ جو. هن جي چهري تي ڏسو، هو بي ڪفن لاشو پيو آ مرڪ جو. هن جي ڳل تي هو ڏسو، گل روئي ٿو زخم جو. هن جي چپڙن ڏي ڏسو، پاڙ کان اکڙي ويا آهن ڄڻ گلاب. هن جي چپڙن ڏي ڏسو، پاڙ کان اکڙي ويا آهن ڄڻ گلاب. هن جي نيڻن ۾ ڏسو، سرد ٿي ويا خواب سڀ کرڙيون هڻي. هن جي نيڻن ۾ ڏسو، سرد ٿي ويا خواب سڀ کرڙيون هڻي. هن جي هٿڙن کي ڏسي، ڏار تي هو پار ميندي ٿي ڪڍي. هن جي هٿڙن کي ڏسي، ڏار تي هو پار ميندي ٿي ڪڍي. هن جي وارن کي ڏسي، ٽار تان رابيل روئندي ٿا ڪرن. هن جي وارن کي ڏسي، ٽار تان رابيل روئندي ٿا ڪرن. هن جي بيچيني ڏسو. هن جي بيچيني ڏسو، واء بڻجي ٿي وڄائي در دريون هن شهر جون. هن جي بيچيني ڏسو، واء بڻجي ٿي وڄائي در دريون هن شهر جون. هن جي لاشي کي ڏسو، ننڊ جي ڳلين ۾ جنهن لئه جاڳ ڪيو آهي تڏو. هن جي لاشي کي ڏسو، ننڊ جي ڳلين ۾ جنهن لئه جاڳ ڪيو آهي تڏو. ۽ اٿي اڌ رات جو منهنجي ڪوتا ٿي جهلي منهنجي ڳچي. ۽ اٿي اڌ رات جو منهنجي ڪوتا ٿي جهلي منهنجي ڳچي. ٿي گهري مون کان حساب چوڏسا ڇانيل سموري ماٺ جو. ٿي گهري مون کان حساب چوڏسا ڇانيل سموري ماٺ جو. ٿو وڃي ڄڻ ازدها جي پيٽ ۾ هڪ پٺيان ٻيو سانحو. ايترو بهتر آ تنهنجو هاضمو. ايترو بهتر آ تنهنجو هاضمو. او سماج جا مادا، آدمي سڌا سادا، تو اهو نه ڄاتو آ. ساهه تنهنجي جا هي سارا وهڪرا، ديس جي شريان مان ٿا ڦٽن. او سماج جا مادا، آدمي سڌا سادا، تو اهو نه ڄاتو آ. ساهه تنهنجي جا هي سارا وهڪرا، ديس جي شريان مان نڪرن پيا. تو هضم جيڪي ڪيا انياء آهن، ڄڻ ته چرٻيء جيئن ڦٽن ٿا ساهه جي شريان ۾. مهرباني. شهر جي شور ۾ ساهه پيو ٿو منهنجي. دل چوي ٿي مون کي هل هلئون ڳوٺ ڏي. ڳوٺ جي واٽ جي ڇانو پئي ٿي سڏي. دل چوي ٿي مون کي هل هلئون ڳوٺ ڏي. ان خوبصورت شعر جي خالق اظهر ٻانڀڻ گذارش آهي ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. غزل عرض آهي سائين. انجيلن کي چميون ڏيندي. انجيلن کي چميون ڏيندي ڪليسا کي تلاشي ٿو. انجيلن کي چميون ڏيندي ڪليسا کي تلاشي ٿو، ڪراچي شهر جو ماڻهو مسيحا کي تلاشي ٿو. انجيلن کي چميون ڏيندي ڪليسا کي تلاشي ٿو، ڪراچي شهر جو ماڻهو مسيحا کي تلاشي ٿو. وري تهذيب جي رخ تي وشي وحشت جي عرياني. وري تهذيب جي رخ تي وشي وحشت جي عرياني لڇي اتهاس جو عالم نصيحا کي تلاشي ٿو. وري تهذيب جي رخ تي وڇي وحشت جي عرياني لڇي اتهاس جو عالم نصيحا کي تلاشي ٿو. اکين آڏو رکي وحشي درندي دور جو منظر. اکين آڏو رکي وحشي درندي دور جو منظر ڪو اجري امن جي سندر سنيها کي تلاشي ٿو. کڻي حيرت جا پيمانا. کڻي حيرت جا پيمانا ڏسن آثار ٿا جڳ جا. کڻي حيرت جا پيمانا ڏسن آثار ٿا جڳ جا زبوني عمر ۾ جهونو رفيقا کي تلاشي ٿو. کڻي حيرت جا پيمانا ڏسن آثار ٿا جڳ جا، زبوني عمر ۾ جهونو رفيقا کي تلاشي ٿو. اڃا هن روح جي هستي گهري ٿي ساٿ چنچل ڪو. اڃا هن روح جي هستي گهري ٿي ساٿ چنچل ڪو. هي من ڀنورو گلن جهڙي نفيسا کي تلاشي ٿو. ڪلا جي ڪاڪ جون ڪومل، ڪلا جي ڪاڪ جون ڪومل ڪري جنهن سان مٺيون ڳالهيون. ڪلا جي ڪاڪ جون ڪومل ڪري جنهن سان مٺيون ڳالهيون. ڪوي ڪاغذ قلم سوري اديبا کي تلاشي ٿو. انجيلن کي چميون ڏيندي ڪليسا کي تلاشي ٿو. ڪراچي شهر جو ماڻهو مسيحا کي تلاشي ٿو. ڪراچي شهر جو ماڻهو مسيحا کي تلاشي ٿو. هي هو دوست اظهر ٻانڀڻ. هينئر پنهنجي اسٽيج جي دوست جيڪو هن اسان جي اڄوڪي مشاعري جو اعزازي مهمان آهي علي اظهار کي گذارش ڪندس ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. غزل جا ٻه ٽي شعر. ۽ هوا گل ۽ پکي. ۽ هوا گل ۽ پکي هو ويو مون وٽ رکي. ۽ هوا گل ۽ پکي هو ويو مون وٽ رکي. زندگيء جو سيڪڙو، زندگيء جو سيڪڙو هيڪڙي منهنجي سکي. مون چمي توکي ڏني. مون چمي توکي ڏني، تون وئين مون کي ڪکي. ۽ هوا گل ۽ پکي، هو ويو مون وٽ رکي. هڪڙو نظم آهي ننڍڙو. سونهن کي بحث هيٺ آڻيو ڇو؟ سونهن کي، سونهن کي بحث هيٺ آڻيون ڇو؟ سونهن کي بحث هيٺ آڻيون ڇو؟ بند اکيون ڪري ڪيون محسوس. ٻار هي فلسفا ته ناهن ڪي، ۽ نه ڪي گل ئي ڪو منطق آ. يار جي ياد ڳڻپ کان ٻاهر. يار جي ياد ڳڻپ کان ٻاهر، جنهن کي ڳڻجي ڇا ڪيلڪيوليٽر تي. صرف محسوس ڪر ڳڻي ڇو ٿي. صرف محسوس ڪر ڳڻي ڇو ٿي. پيار جو پنڌ ۽ ڪلوميٽر. پيار جو پنڌ ۽ ڪلوميٽر. ڪا نظر ڊيسي يا ملي ميٽر. ڇا ٿيو اٿئي اچي منجهين آن ڇو. هن لمحي ۾ اچ ٿيون مدهوش. بند اکيون ڪري ڪيون محسوس. وقت ڇا لاء وڃايون پنهنجو. سونهن کي بحث هيٺ آڻيون ڇو. مهرباني. هينئر دوست محمود اياز کي گذارش آهي ته هو پنهنجو ڪلام پيش ڪري ان کان پوء اسان جا اسٽيج جا دوست آهن ۽ اسان جو دوست آهي ديدار شاهه انهي ڪتاب جي مهورت ڪئي ويندي. اسٽيج تي ويٺل منهنجا معتبرين تبسم صاحب کي اجازت وٺان غزل جي چند اشعار آهن غزل جا توهان جي نظر ڪجن ٿيون. موت جي ٿي رهي زندگي خوف ۾. موت جي ٿي رهي زندگي خوف ۾، ٿو جيئي آدمي آدمي خوف ۾. موت جي ٿي رهي زندگي خوف ۾، ٿو جيئي آدمي آدمي خوف ۾. وار ڇوڙي ڇڏيا دلربا ها تڏهن. وار ڇوڙي ڇڏيا دلربا ها تڏهن، رات نڪري نه پئي چاندني خوف ۾. وار ڇوڙي ڇڏيا دلربا ها تڏهن، رات نڪري نه پئي چاندني خوف ۾، حالتن کان ڊڄي چاهتن کي ڇڏي، حالتن کان ڊڄي چاهتن کي ڇڏي، شخص هڪڙي ڪئي خودڪشي خوف ۾. عشق جا راز ها سڀ انهيء ۾ لکيل. عشق جا راز ها سڀ انهيء ۾ لکيل، مون جا ڦاڙي هئي ڊائري خوف ۾. عشق جا راز ها سڀ انهيء ۾ لکيل، مون جا ڦاڙي هئي ڊائري خوف ۾. يار شاعر کي ڪافر چئي دين ٿو. يار شاعر کي ڪافر چئي دين ٿو، مون لڪي آ لکي شاعري خوف ۾. درد محمود سان دوستي آ رکي. درد محمود سان دوستي آ رکي، ٿي ڀري ڇرڪ. منهنجي خوشي خوف ۾. موت جي ٿي رهي زندگي خوف ۾، ٿو جيئي آدمي آدمي خوف ۾. وڏي مهرباني. سائين عبدالستار رستماڻي گذارش آهي ته هو پنهنجو ڪلام پيش ڪري. ان کان پوء دوست ديدار شاهه گذارش آهي هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. سائين ڪجهه آزاد سٽون حاضر آهن. جهڙ جهڙالي سٽون پڙهڻ کان پهرين عرض ڪندو هلان ته هن جو موضوع جيڪو آهي اهو رکيو آهي ڌرتي ڌڃاڻي. ڌرتي ڌڃاڻي موضوع آهي سو حاضر آهي. جهڙ جهڙالي موسم نياري. اترئون اٻون آيون ڪري اٻهرائي اڄ. وريو آهي واء سيء ڪارا ڪڪر اڄ. جهڙا ڀڻن ڀنور هو گلن تي اڄ. سيارو ۽ سيء مٿان برسات ٻيء. سيء سڪائي ئي رات آهي ڪا اوڏڻ آسائتي. سيء سڪائي رات آهي ڪا اوڏڻ آسائتي هوء جا اڀري ذات. برسات برسي برسي ٿي ٿو ڇنو ٽپ ٽپ ٽپڪي پوتي گج ۽ پڙو پيو ٿو پسي ۽ ڏڪي ڏيل ڏيڪري رو. ۽ ڏڪي ڏيل ڏيڪري رو پئي ٿي ٺار ٺري، من هنڊ ڏي ڪو وري، سندس سار لهي، پٽ پاڻي ڇٽ پاڻي. پٽ پاڻي ڇٽ پاڻي، ڌرتي آهي پاڻي، ويٺي ويچاري نماڻي، ٿي نير وهائي نياڻي، ٿي آهي سا پاڻي، هوء اڪيلي اوڏياڻي، ڌرتي جي ڌڃاڻي. مهرباني. دوست ديدار شاهه جو شعري مجموعو آهي، جنهن جو نالو آهي ٻيو ڪو ٻيجل. ان ڪتاب جي اسين هتي مهورت ڪنداسين. ان کان پوء ديدار شاهه جو هڪڙو غزل ٻڌنداسين. ان کان پوء اسين اسٽيج جي دوستن جي شاعري ٻڌنداسين. دوست ديدار شاهه گذارش آهي ته هو پاڻ به اسٽيج تي اچي ۽ هو پنهنجا ڪتاب به کڻي اچي ته جيئن اسين هن ڪتاب جو مهورت ڪري سگهون. سائين ديدار شاهه گذارش آهي ته ڪا به پنهنجي هڪڙي تخليق پيش ڪري. غزل عرض آهي. مان ڇو وتان لڪايو هي ڳالهه ڪرڻ جهڙي. مان ڇو وتان لڪايو هي ڳالهه ڪرڻ جهڙي، رنگ هو سفيد هن جو هاٺي ۾ هرڻ جهڙي. منهنجون به يادگيريون تو مان ته ڇڻي ويون سڀ، تو دل ڪري ڇڏي جو افسوس پرڻ جهڙي. آلين ۾ دونهون آهي، سانجڻ تي سونهن آهي، ڪاٺير آڻ ڪاٺي، ٻيلي مان ٻرڻ جهڙي. تنهنجو بدن ستو جو بد ذوق ٻکن وچ ۾، ان کان وڌيڪ ڪهڙي ٻي ڳالهه مرڻ جهڙي. تنهنجو بدن ستو جو بد ذوق ٻکن وچ ۾، ان کان وڌيڪ ڪهڙي ٻي ڳالهه مرڻ جهڙي. هر مرد آ بکيو ڄڻ ٿو ڪونه ڍؤ سنڀري. هر مرد آ بکيو ڄڻ ٿو ڪونه ڍؤ سنڀري. توڙي چريو به عورت هر ڪا آ چرڻ جهڙي. مان ڇو وتان لڪايو هي ڳالهه ڪرڻ جهڙي. رنگ هو سفيد هن جو هاٺي ۾ هرڻ جهڙي. هينئر مان اڄوڪي تقريب جي اعزازي مهمان محترم سيد غفور شاهه تقوي کي گذارش ڪندس ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. ڏکن ۽ سکن ۾ به گهاري سگهون ٿا. ڏکن ۽ سکن ۾ به گهاري سگهون ٿا، خطائون به ڪنهن جون وساري سگهون ٿا. مگر جن اسان جون ڪيون بند واٽون، اسين تن پهاڙن کي ڏاري سگهون ٿا. ڏاڍن جو ڏاڍ يارو جيسين ختم نه ٿيندو، ڏاڍن جو ڏاڍ يارو جيسين ختم نه ٿيندو، خاموش هاڻ تيسين منهنجو قلم نه ٿيندو. هيرا نه آڇ مون کي، هيرا نه آڇ مون کي، هيراڪ مان ڪکن جو. هيرا نه آڇ مون کي، هيراڪ مان ڪکن جو. تنهنجي لڳي چوڻ تي، مون کان ستم نه ٿيندو. خاموش هاڻ تيسين، منهنجو قلم نه ٿيندو. سنڌوء جو سرخ پرچم منهنجي سڃاڻ آهي. سنڌوء جو سرخ پرچم منهنجي سڃاڻ آهي. منهنجي هٿن کان آجو حق جو علم نه ٿيندو. خاموش هاڻ تيسين منهنجو قلم نه ٿيندو. پڙ تان هٽي وڃڻ جون مون کي نه ڏي صلاحون. پڙ تان هٽي وڃڻ جون مون کي نه ڏي صلاحون. اڳتي وڌي ويو سو پويان قدم نه ٿيندو. اڳتي وڌي ويو سو پويان قدم نه ٿيندو. خاموش هاڻ تيسين منهنجو قلم نه ٿيندو. تون روپ نائون مل جو، تون روپ نائون مل جو مان سنڌ جو سپاهي. تون روپ نائون مل جو، تون روپ نائون مل جو مان سنڌ جو سپاهي. اڙي غدار تون وطن جو، توسان سنگم نه ٿيندو. خاموش هاڻ تيسين منهنجو قلم نه ٿيندو. انسان سان محبت پنهنجو ڌرم بڻائي، انسان سان محبت پنهنجو ڌرم بڻائي، ڀرندين ته يار تنهنجو ڀورا ڀرم نه ٿيندو. خاموش هاڻ تيسين منهنجو قلم نه ٿيندو. عاشق غفور آهيان ڌرتيء جي عاشقن جو. عاشق غفور آهيان ڌرتيء جي عاشقن جو. جيڪو نه سنڌ جو سو منهنجو صنم نه ٿيندو. خاموش هاڻ تيسين منهنجو قلم نه ٿيندو. مهرباني. هن تقريب جي هڪ ٻي اعزازي مهمان محترمه فرزانه شاهه جي گذارش آهي ته هوء اچي پنهنجو ڪلام پيش ڪري. ميڙيو آهي مون، ميڙيو آهي مون، داڻو داڻو درد جو، داڻو داڻو درد جو. توکي سڀ خوشيون ڏيان، توکي سڀ خوشيون ڏيان، ها پر ڏيندين تون داڻو داڻو درد جو. توکان پوء ٿيون سڀئي، توکان پوء ٿيون سڀئي، اکين جون آسون، داڻو داڻو درد جو. پوء مالا ڳلي وجهان، پوء مالا ڳلي وجهان، ڏي تون مٺڙي ڀون، داڻو داڻو درد جو. مون کي هن ڏينديون رهيون، مون کي هن ڏينديون رهيون، اڀرن جون آهون، داڻو داڻو درد جو. ميڙيندي ٿڪجان ٿي، ميڙيندي ٿڪجان ٿي، محبت جون راهون، داڻو داڻو درد جو. فرض. ڇڏيئي فرزانا جا خون ڇڏيئي سانڍيو دل تاڪون داڻو داڻو درد جو ميڙيو آهي مون داڻو داڻو درد جو داڻو داڻو درد جو. داڻو داڻو درد جو. هيء هئي محترمه فرزانه شاهين. هينئر آئون اڄوڪي تقريب جي هڪ ٻئي اعزازي مهمان کي سندس ئي سٽن سان شعر پڙهڻ جي دعوت ڏيندس. ڪونه پهتي راهه ۾ رهجي وئي. ڪونه پهتي راهه ۾ رهجي وئي. دل چري ويساهه ۾ رهجي وئي. مان نه بڻجي تون سگهيس بس مان رهيس. ڪا ڪمي هئي چاهه ۾ رهجي وئي. محترم امر اقبال. غزل عرض آهي ته سامهون آهيون پوء به پري هئون ان کي ڇا چئجي. سامهون آهيون پوء به پري هئون ان کي ڇا چئجي. تنهنجي منهنجي وچ ۾ ڪوئي ليڪو آهي ڇا. سامهون آهيون پوء به پري هئون ان کي ڇا چئجي. تنهنجي منهنجي وچ ۾ ڪوئي ليڪو آهي ڇا. جيسيتائين تون نه ڪندينء، مان ڀي ڪونه ڪندس. جيسيتائين تون نه ڪندينء، مان ڀي ڪونه ڪندس. مان ئي سدائين ياد ڪيان ڇو، ٺيڪو آهي ڇا؟ هڪ تون آهين ۽ ٻيو مان هان، پوء هي ڪير وچان؟ هڪ تون آهين ۽ ٻيو مان هان، پوء هي ڪير وچان؟ ڳالهين کي گنجرائي ٿو ٽيون ڀيڪو آهي ڇا؟ هڪ تون آهين ۽ ٻيو مان هان، پوء هي ڪير وچان؟ ڳالهين کي گنجرائي ٿو ٽيون ڀيڪو آهي ڇا؟ خاموشيء ۾ موهه سمايل ڄاڻي تون نه سگهينء. خاموشيء ۾ موهه سمايل ڄاڻي تون نه سگهينء. تو وٽ لڙ بکيڙو چرچر ٽيڪو آهي ڇا؟ سامهون آهيون. خاموشيء ۾ موهه سمايل ڄاڻي تون نه سگهينء. تو وٽ لڙ بکيڙو چرچر ٽيڪو آهي ڇا؟ سامهون آهيون پوء به پري هون ان کي ڇا چئجي؟ تنهنجي منهنجي وچ ۾ ڪوئي ليڪو آهي ڇا؟ هي هو دوست امر اقبال. هينئر مان اڄوڪي تقريب جي خاص مهمان محترم عاصي زميني کي سندس ئي سٽن سان ڊائس تي اچڻ جي نيڊ ڏيندس. جنهن به ڪمپوز ڪئي بي دليء سان ڪئي. جنهن به ڪمپوز ڪئي بي دليء سان ڪئي. زندگي پروف ريڊنگ جي غلطي لڳي. روز هڪ روز هڪڙي نئين خواب جي قسط تي پاڻ پنهنجي سموري حياتي ڏني. محترم عاصي زميني. غزل عرض آهي. زخم کائي کلڻ سکڻ گهرجي. زخم کائي کلڻ سکڻ گهرجي، دوستيء جو ڀرم رکڻ گهرجي. زخم کائي کلڻ سکڻ گهرجي، دوستيء جو ڀرم رکڻ گهرجي. زندگي ٿي چئي مرڻ گهرجي. موت چئي ٿو اڃا جيئڻ گهرجي. شهر ماضي جي تنگ ڳلين ۾. شهر ماضي جي تنگ ڳلين ۾. دل نه ايڏو پري وڃڻ گهرجي. رات رستا لٽي ڇڏيندي آ. رات رستا لٽي ڇڏيندي آ. شام ٿيندي ئي گهر ورڻ گهرجي. هيڪلائي وڏو عذاب آهي. هيڪلائي وڏو عذاب آهي، ياد کي ڀاڪرين ڀرڻ گهرجي. پيار ۾ آزمائبو ناهي. پيار ۾ آزمائبو ناهي، پيار ٻوٽي اکيون ڪرڻ گهرجي. وصل جو هي به هڪ نمونو آ. وصل جو هي به هڪ نمونو آ. نيڻ ٻوٽي پرين پسڻ گهرجي. در جي ڏيڍي مٿي انڌيري ۾. ديپ ٻاري رک ڇڏڻ گهرجي. ٿي سگهي ٿو ته ٿي سگهي ٿو ته رات جي ڪنهن پل ڪو وري در کليو رکڻ گهرجي. هي تقاضائي عشق آ عاصي. هي تقاضائي عشق آ عاصي. هن جي هر هڪ ادا سهڻ گهرجي. زخم کائي کلڻ سکڻ گهرجي. دوستيء جو ڀرم رکڻ گهرجي. مهرباني. ۽ هڪڙو ئي شعر سٺو پڙهڻ گهرجي، محفل جو ڀرم رکڻ گهرجي. هينئر مان اڄوڪي تقريب جي صدر سائين عبدالغفار تبسم کي سندس ئي سٽن سان ڊائس تي اچڻ جي نيڊ ڏيندس. ڳنڍي ڪنڍيء تي ڪو ڳيرو نما شام ڌاري، اڪيلو اڪيلو نما شام ڌاري. سائين عبدالغفار تبسم جيڪو هن اڄوڪي مشاعري جو صدر آهي. سائين کي گذارش آهي ته هو اچي پنهنجو ڪلام پيش ڪري. ان جيڪو مقصد آهي اڄوڪي ميڙاڪي جو هن سنڌ ادبي ميلي جو اهو ڪافي حد تائين هن ننڍن ننڍن سيشنس مان جنهن ۾ ڳالهيون به ٿين ٿيون سيمينار به آهن موضوع به آهن ڏاڍا حساس موضوع به جنهن ۾ بحث ۾ اچن ٿا پيا ۽ نهايت سرواڻ جيڪي اسان جي سنڌ جا جيڪي به رهنما آهن ۽ جيڪي اسان جا ٻيا جيڪي به سنڌ ۾ وسن ٿا اهو پنهنجي خيالن جو اظهار ڪن ٿا خبر پئي ٿي جيڪي نوجوان اچن ٿا ته اسان جو رخ اسان جي سماج جو رخ اسان جي شاعريء جو رخ ڪهڙي پاسي وڃي ٿو نهايت خوشيء جي ڳالهه آهي. مان ڪجهه مختصر شاعري پڙهندس. جيڪڏهن هن پاسي اجازت ڏني، ممتاز بخاري صاحب جي پاسي اجازت ڏني ته آئون شعر پڙهندس. هن پڇيو ته ڪيترو پڙهيل آهين؟ هن پڇيو ڪيترو پڙهيل آهين؟ کيس ڊگري هٿن ۾ ڏئي ڇڏيم. هن پڇيو ته ڪيترو پڙهيل آهين؟ کيس ڊگري هٿن ۾ ڏئي ڇڏيم ۽ هن پڇيو ته ڪيترو ڪڙهيل آهين؟ هن پڇيو ته ڪيترو ڪڙهيل آهين؟ کيس سگري هٿن ۾ ڏئي ڇڏيم. مان هڪڙو غزل چاهيندس ۽ ان کان پوء توهان جي پڙهي ان کان پوء اجازت وٺندم. سنسان سانجهين ۾ ڪهرام منهنجا رستا، سنسان سانجهين ۾ ڪهرام منهنجا رستا، ويران موسمن ۾ ماتام منهنجا رستا. هڪ مند هجي ته ان جو ماتم ڪري مسافت. هڪ مند هجي ته ان جو ماتم ڪري مسافت. هر موسمن ۾ ٿين ٿا نيلام منهنجا رستا. ۽ سارا سڃاڻ وارا سنگ ميل ئي کنيون ويو. سارا سڃاڻ وارا سنگ ميل ئي کنيون ويو. بي نانء وجود منهنجو بي نام منهنجا رستا. سانجهن جي دنگ ڀرسان سڏڪي بيهي رهن ٿا. اونداهه ٿا لوائن هر شام منهنجا رستا. ۽ تون به ته ڄاڻي واڻي هيء مند ڪيون ٿي موٽين. تون به ته ڄاڻي واڻي هيء مند ڪيون ٿي موٽين. سڌ ٿئي سرء ۾ ٿين ٿا قتلام منهنجا رستا. سوچن جي تسلسل ۾ سينڍيون سلام ڪن ٿا. سوچن جي تسلسل ۾ سينڍيون سلام ڪن ٿا. بي وقتي آجيان لاء بدنام منهنجا رستا. ۽ هڪ پيچري جو سوچي سو پيچرا اڪاريم. هڪ پيچري جو سوچي سو پيچرا اڪاريم. منزل جي آگهين ۾ الهام منهنجا رستا. ۽ منهنجو سمورو ماضي تنهنجي ياد جو تسلسل. منهنجو سمورو ماضي تنهنجي ياد جو تسلسل منهنجي حافظي جا محرڪ پيغام منهنجا رستا. تبسم نه توڙ پهتو ڪو به سرو سفر جو. تبسم نه توڙ پهتو ڪو به سرو سفر جو، توڙي جو هم سفر ها هر گام منهنجا رستا، سنسان سانجهين ۾، سنسان سانجهين ۾. ڪهرام منهنجا رستا، ويران موسمن ۾ ماتام منهنجا رستا. گذارش جيڪڏهن مون کي اجازت ڏيو ته مان ٻه چار سٽون پوء اجازت وٺندم. سڪ سوز ۾ دل ساڙي، محبت جا ڪي مچ ٻاري، ڪا سار طلبي آ، ڪا سار طلبي آ، ڪا سار طلبي آ. ڌوڻيو ٿا ڪو وڻ ناهيان، ساڙيو ٿا پهڻ ناهيان، جندڙيء کي جهونجهاري، ڪا سار طلبي آ، ڪا سار طلبي آ. دل واري عجوبي کي ڪنهن عيد جي تحفي کي الماڙيء ۾ ٽاري، ڪا سار طلبي آ، ڪا سار طلبي آ. ڪوئل جان ڪوڪاري، تبسم پيو توکي ساري، هر شام شفق ڌاري، ڪا سار طلبي آ، ڪا سار طلبي آ. مهرباني. اسان شيخ اياز جي غزل سان پنهنجي مشاعري کي شروع ڪيوسين ۽ اياز جاني جي هن غزل تي اسان پنهنجي مشاعري کي ختم ڪنداسين. ساڻ آهين ڇو گهٽي پوري ٿئي، ساڻ آهين ڇو گهٽي پوري ٿئي، موڙ تائين زندگي پوري ٿئي. اوهان سڀني دوستن جي مهرباني.